بسم الله الرحمن الرحیم. باین که مو شمو ایره شروع کنیم که چجوری مزه میده. آها، برنج چیز است ای؟ امی لولپیت که منی خیلی بلدی. آره. میشه. ایره این زیادتر خاتمه می‌کنه، نه؟ به به. د وطن که بود، د خاتونو کسته نذر بی‌بی ره، او ره این ازنا جور می‌کرد. ما قد ازنا خیلی یک یادای قوی دارم. اگر مزه شم ولی بود. خو چه؟ از او کدم زیادتر واقعا. یعنی که امو غذاهای که سالهای گازی پدرای از مو بوده، نه؟ مزه شی عالیه. چیز جور کنیم، برنج جور کنیم از خاطر ازی که نان بوته خورده دی، نه؟ آره، نان بوته در خورده. نان بوته زیاد خورده، ما گفتیم امزیش نخورده. در ویدیوها سعی کنیم که چیز خیلی خورده نخورده، نه؟ امزی غذاهای که آدم نخورده شه از او پیش بخوره، یک تست کنه که امو خاطرات وقت کس زنده شنه. چطور؟ آقای علیزاده صاحب، اینی رقم خوراکا ای اگان دفعه اگر نصیب شنه، او ای یه مشاق نصیب نمیشه. قد ازیم پیاز خورده میشه یا خالی خود نان بوته؟ ما فقط تو خوش داره، بیرم خورده نخورده پس برم. نه، پیاز خو، پیاز یک چیز است مثل یک انتی‌بایوتیک واری، نه؟ اینا نی، امی برادرای پشتون از مو خیلی می‌فهمن. در اونا گفته شده، پدر کلانایشی گفته که هر جای رفتین پیاز بخورین. اونا قد نانم پیاز می‌خوره می‌شد، نه؟ امی بین سلاد از اونا ضرور پیاز است. از او خاطر اونا مریض نمیشه، مثل که او قدر دیگه مریض میشه. آفرین. تو خزی خوش نداری، یگو چیز دیگه بار کنم. کباب مباب بریم بری. امی خود از مره نه؟ یکی از بهترین غذاهای از من این مینایه. مثل تافه، اوگره، نان بوته، اینمی برنج گلپز، چیزایی که در خانه پخته میشه، نه؟ آفرین. اون دیشب هم از بیرون خوردیم، مزه نداشت، نه؟ مزه دره. او چیزی که او چیزی که آدم کیف بلکن نمنه. نه، آدم بزن کباب که در خانه پخته کنه چیکار میشه؟ او مزه دره یا نه؟ دره. او هم دره. خوبه. خوبه. نه، تو خانه کباب پختنی. ها. بیشکی. یعنی یاسین سروریم کسته این یوتیوبر دیگه، چینل شی بله دلار انده. یعنی میر مو گگه ده گوش میدی که تای خودشور بدی کم کم تو تکان میدی، اون تکان کباب. ها، نان تکان کباب، هر چیز که دوستا گفت دیگه اشتها. اگر از کباب کده چی باشه ما خوش دارم. چی؟ همزی سبزیجات. کریله. او کریله کنجخه بینڈی. کریله قد دال بینڈی انتظار باشه. بزو کریله بز نفر که زیاد باشه پخته کنش سخته. نه، نه، خوبه، خو سخت نیه، خوبه. آقای زکی صاحب، شما اینا در ناروی زندگی، نه؟ ناروی چی رقمه؟ مردم از این نان بوته و قدید و این چیزا جور می‌کنه یا اینا؟ قدید دره، نه؟ قدید خو شاید کنه، یخه. قدید دره، خصوصا ناروی خیلی زیاد قدید دره، ولی از این نان بوته و چیزا مو دوری. کس جور ننه، نه؟ ما تا حال خو نخوردم. اینا خود تو در ملبورن سفر کردی، در شهر از مو، نه؟ ما تو بردم در دکانا. قروت بود، کشته بود، حلوا بود، دوغ خانگی بود. یعنی هر چیزی که در اینجی بود، اونجی بود. حتی گوره، رفیده، آفرین. دایره، هر چی بود، نه؟ ایت بازار ناروی نداره، نه؟ نه، او تو بازار نداره، ولی امو تا تکی تکی دکانای خارجی دره. از قبیل قروت پیدا میشه، کشمش و چیزای میوه خشک، از این چیزا هسته، ولی او رقم که ساخت دندانانگ شموریه نیه. او تو چیز نداره. ما این فکر کنم که می بازار دندنونگ ملبورن، ما هم گم اول امزی پاکستان و افغانستان و ایران، ایران هم نیه که چپ شد دیگه در روی کره خاکی دیگه ایتر نیه. آقای زکی، امی در ناروی در منطقه شما نه، امی در یخیا چیز خورده میشه زیاد؟ اونجی مردم ناروی میگی یا مردم امی مردم ناروی آزره کره شی دیگه. مردم ناروی در زمستان اونا که استه کوشش مونه از سبزیجات زیاد استفاده کنه. خود نروژی، سبزیجات نه، ماهی، از قبیل ماهی، ماهی زیاد داره نه، ولی قیمت است. ماهی، سبزی و قدید اگرچه که نه خیلی کم و یک فصل داره، تقریبا یک ماه و قدید استفاده نه. خب. فصل کریسمس، او ره میگه یول. یول مول خیلی چیه، یعنی میته رسم رواج از مو شمو ره جمع میشه گرد هم، فامیلی از جاهای دور میه، نزدیک میشه، قدید پخته نه، مخره، نوش جان نه. بس قدید ره ای رقم ساخت از مو شمو پخته نه، نه. قدید نه، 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 شوروا نه، نه. یعنی میته شاید در ویدیو نی کی روش کده که ما قدید پخته کدم یا اوش نکده. قدید چوب د زیرش میله، بعد از او او ره هم قدید ره میچینه، د مرور زمان او دمو تفتی کم آو می‌کنه. آفرین. او ره دم علی دم منه نه. بعد از او، او خیلی خوب شی میه، نرم هم میه نه، کمی تیکه منی کش منی کلگی شی کرد میشه، فهمیدی؟ باز پالوی از او چیز خیلی پخته نه که کچالو، کچالو رو میکس منه. خب. قد دیگه چیزا. باز یک کم که استه از روغن چی استفاده نه؟ روغن اصلی. اصلی. دیگه چی استفاده نه؟ کم از سبزیجات هم خواست پالویش اضافه نه. خیلی چیزای دیگه هم اضافه نه که مخره. دیگه او خیلی مزه میده. و این ماهی ره که اینا زیاد مخره، باز این هم استیم کده مخره؟ ماهی ره که استه در مابین چی داغ منه، این داغ منه، مثل گریل وری گریل منه. گریل منه، کباب وری. کباب وری. مو ازو چی دره، داش دره نه؟ داش، داش. داشا که استه دره، اونجی امو چیز زور، درجه زور برابر منی، خیلی آسان هم استه. امو ره که بری میری بلغنی، پالوش یک دو دنه کچالو هم همیته تراش کنی بیلی، بله شو تقریبا خود چی دره. گریل میشه. گریل شده موره نه؟ باز پالویش سبزیجات باز اضافه منی. زردک و گلبی و چیزا، بروکلی. بروکلی و زیاد. اونا بروکلی ره در چی استفاده نه باز؟ در قدید. او زوری کسا قد ازو پخته نه بخیر. ایتا اونا باز مساله زیاد مخره یا نه؟ نه، نه، نه. پاکستان خو مردم مساله مساله نیه زیاد. پاکستان. مساله نداره. زوری چیزای خو خام مخره. فایده داره او نه؟ باید منیش جان بمونه. حتی اونا کباب را که لش کنی باید هم آو خونش بشنه. اگر او پخته شدش در هتل اگر آرڈر بیدی او پس مونه، ریجکت مونه. پس مونه. خاطر ازی که مگه ای بیخی ضرر داره. در گوشت که درده. اصل اگر آدم بخواه که غذای ثابت بخوره، اویه. آره. امو پروتین و چیزای تمام چیز زو ده جان زوی نه. مو شما که یر منی یر بریو ده بریو منی. بالکل. حتی آقای زکی صاحب همی شوروایی ازمونه، یعنی می گوشت ازی فایده نداره، فقط چی ور بخوری، چی امی گو چوب را. یعنی می اون از خاطر که تمام ذایقه ده شوروایش موره، مو شوروای زمون خیلی اوکیه، به خاطر او قدر جوش موخوره که درو چی نمونه. دیگه گوشت ازو فایده نداره، حتی نقصان داره. گوشتای سیاهش بلده معده خیلی گرو هضم میشه. گوشت گوسفند اگه چربی داشته شه او خیلی چی میشه. نه باشه پیش من دیگه. نکو، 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 نکو. بس چربی داشته شه، چربی خون و کلسترول و دیگه بار مونده. آره، اینی چیز هسته دیگه. اینی بروکلی و مشروم ای یک بسیار خوراک خوبه. بلده پوکی استخوان هم خوب است، کم ویتامین دی داره. عالی، عالی. مشروم همون ناف زمینه که میگه. خرلی. اینجا خرلی میگه. ایران او را قارچ میگه. افغانستان فکر کنم زمروک میگه، فکر کنم چیز است. این برادرای کوچه هم خبر نیم چی بگه، شاید هم مشروم بگه. نه، یگو جای ما شنیده بودم ناف زمین میگه. هم ریزه ریزه خوب کولا مولا داره. نه، با غذای ثابت مخره. خب. دیگه. مگر جالبه، ما ازو تا بال نخوردم. مشروم. مشروم. ولی ترای کو هر چیز بخوری. از غذا بگیم. ما تو نری که دست را گیر کدی هر چیز بخوری. زکی یک خوب نقطه اشاره کرد دوستان. اینه بعضی کسا میگه ما اینیر خوش ندارم، اینیر خوش ندارم، اینیر خوش ندارم. یار امی چی گبه؟ امی خوشم گبه؟ آقا، ای غذاها را که خدا فداشین جور کرده برای ما شما، این چیزا را که از روی زمین بال میشن، اینا هر کدامش یک فایده خاصی داره. اینا بعضی کسا میگه ما نان بټه خوش ندارم، ما قدید خوش ندارم، ما شوروا نمی‌خورم، ما اونا میگه ما بریانی نمی‌خورم. نه، هر جای که شیشتیم لطفاً خوش داشتیم نداشتیم، از خاطر دل اندوالا، از خاطر دل خونده خانه نوش جان کن. ای یک آدم اینا تو می ما خوش ندارم، خونده خانه کم شرم میشه. خود از من چی رقم عادت دارم، حتی اگر ما در جای کار می‌کردم، 40، 45 نفر بود، ولی اونا زیادتر شی فیمیلز بودن، بانوا بود، نان میورد یک جای می‌خورد و 20، 30 نفر از او هندو بود و روزی که اونا گوشت میورد ما گوشت نمی‌خوردم، ولی روزی که میگنین که نی سبزی کریله که میورد ما ضرور از اونا می‌خوردم، قدی برادرای هندو. یعنی بعض کسان میگن نان هندو خوردنی نیه. یار اون یک انسانه، ولی درسته گوشت دور آدم گوشت پختن نخوره، امکان داره او خوب دیگه بوده نباشه. اما سبزی رو وقتی ما بشناسیم که اینمی بینجی، اینمی کدویه، امور هر قدر رقم پختک داشت تو دیگه. فرق نداره که اور هندو پختک ده، اور هر کس پختک ده، اوکیه. انسان او هستم، هم هستم. و بعضی چیزایش که امی اسلام گفته حرام، حرام، بعضی سبزی حلاله، آدم باید نوش جان کنه. اونجا نگه که ایره اینی تر اونی تر، این چیزا رو ما گفتم دیگه. تجیدش نفس مطلب بگیم. زکی ما بخی زیاد خوردم. تو کستر می‌گفتی گشنای. یعنی نان بوته کس که آدم یعنی چی داره، در قصه قصه اینتر مخره بخیلی پامده نمیشه. برای تو یک دو چی. نه، ما از اینتر خود من اینتر میگم. که برای امزو هضمیات شم باز خوبه. سویته. دیگه شیو مبره. آره. یاسین کسته شاید هیچ نخورده شزی. چی، حلوا؟ ها. نه، حلوا ما زیاد خوردم. از مو دیگه دمی منطقه از مو گفتیش حلوا پخته میشه، در هر چهارشنبه نظرش که میشه حلوای دیگه، حلوا که نقه دالی زرد پخته میشه. خو ایرم مزه کو، سی کو چیز. ما مزه کردم، پیشترم مزه کردم، یالم اینا مزه منم. یک چی بهترین خمری پخته ده. به خدا یک رقم خمریه بیخی نازک، خوش آمد، دل آدم میشه گرفته ببر خانه. خوش آمد. شاعر چی گفته؟ چیز گفته؟ موگه لب تندور چرقد شیشته خو توخ کو، بلبل گسبا خنده خو توخ کو. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده تو چای خورده خو توخ کو. به به. دیشو گفتم که تای باغ میایم، الی یار جان دروغ گفته خو توخ کو. صبح ایگا آمدم در خانه تو، تاشه شده تای لټه خو توخ کو. موگه شمال کوی ورسندو ده دمه، به به. شیر و قیماق گوسفندو ده دمه. شیر و قیماق گوسفندو چی باشد، امو ماخی بلی قوتو ده دمه. به به. باز چی موگه؟ چیز میگه؟ موگه دانی درگه شیشتم، شیشته مه نمد، هرچند که توخ شدم دیده مه نمد. هرچند که توخ شدم دیده مه نمد، کمر باریگی وزگینه مه نمد. واه واه. این زمانی شعرای یک نامزاد بازی یعنی. بله. که برای یک باچه یک دختر طلب می‌کنه دیگه. بعضی خنی خسور ما را او زمانه خیلی مردم شرمگی بود. گاهی چطور در قدی شفتر مرفت، قدی گو تاش می‌شد، گاهی بلی قطو مرفت، نه. این زمانه ای نبود لالا که از ای لاټه پورته کدو پیش کار جوره. او د میسج بازی و واتساپ و آیمو و بیدر وایبر و گاه گفته او بس لذت نداره. او لذتی کنه دیگه چه بود؟ خیلی عالی بود. عینه مینداختی. اگه دفعه لبی جوی موی مرفت اونا عینه مینداخت، نه؟ باز همونجا یک شعر عرض می‌کرد. چیز می‌گفت؟ موگه روی نوربند تو که شعوا می‌دیه. بله. روی نوربند تو که شعوا می‌دیه، دلها را پک آیین ربا می‌دیه. مردم موگه دروغ موگه سروری، دروغ نموگم به خدا می‌دیه. دوستای، این شعرها است که دیگه شاید تکرار نشنه، دورا نشنه. این شعرها دره خلاص میشه، از این حذف میشه، از جامعه از مو شمو دره دیجیتال میشه، کامپیوتری میشه تمام چیزا. این زمانه کونه کسته، ایره شاید یگو کس توخ کنه، ده کامنت دو ده. ایره هر کله، هر بچه، هر کس ایر ده یاد چنه، ایر کس بیان نمی‌تنه، کس پیش کمره امده گپ نمگه. ایره ای در ما فرضه که ما این چیزا رو بگم. ای درسته شاید بلده یک دم مسخره باشه، لیکن اینا امو جامعه از مو ره، امو رسم و رواج از مو ره، امو درد از مو ره بیان منه توسط اینمی شعرا. دیگه جانم حسین، دم جگر شم نفس، تو چی گفتنی داری که؟ نه، چیز گفتنی ندارم. خوش آمدید. خدا کنه که غذا خوشمزه باشه. ما از پیش که مو یک لقمه دیگه مو تو گپای خو بگی. دیگه بسیار خوشیم که امرای شما هستم و یک لحظات خوب داشتیم با هم تا بال ره. و امروز آقای سروری دیگه ناز کدد که یا که نان بوته یا که برنجی غلپس میشه که چیز خیلی میشه. غلپس داریم. دیگه چیز گفتنی ندارم. خدا کنه کسایی که مو ره سیل مونه لذت برده باشد از این ویدیو، ها؟ آره. و جای شیم خالی دیگه دوستای نازنین، اینجی حلوا آماده، ماس و نان بوته. نان بوته. غلپس. غلپس. خدا کنه کل بینندار یک روز امیتر زمینه مساعد شنه که بایه پیش فامیلی خو بیشه، کنار مادر، پدر، دوست، قوم با هم بیشه، بخوره، چه لذتی داره. دیگه وقت میگذره دوستای نازنین، دیگه وقتی ای نیه که ناور صفدر توکلی وری باشد که پس او ره لیورز کنی، چرخ بدی دیگه رویش بیلی. دیگه اینمی لحظه ای که مو اینمی جشته، اینمی که صفت میشه و پالوی از ما آقای آردو، آقای سروری و آقای رویش پشت کمره، خان جویا، باقی دوستا. دیگه وقت که گذشت دیگه پس نمایه. خدا کنه که شموم لذت ببرین از این ویدیو و وقت خو درست استفاده کن، همیشه خوش و خندان باشین، پالوی خو نفرای جمع کنین که شما را انرژی میده، نفرایی که واقعا در جامعه مفیده، مضر نیه. دیگه زنده باشین. جان مستین. دیگه تشکر همی ویدیو رو که تو کدین. چینل روزگار میدیا را، چینل شی را سبسکرایب کن، ویدیو شی لایک کن، در زیر کامنت نظر خو را بدین که بعد از روزگار میدیا برای شما چی تهیه کنه دیگه. در جگر شی نفس، دیوانه بنگ می‌زنه. جان، خدایا رو نگهدار. نگهدار.